اگر ظلم کنوکانی کرا دنیا بھر سجیں چیز، انچو چیزاں چہ علاوہ دگہ ہمینچو چیز، یعنی پوری دنیا چہ سہرا پر بکاں، چہ طلا پر بکاں، ایشیا چہ علاوہ پدا ہمینچو، اگر آ بگوشی کہ قیامت روچا من اے چیزاں دئیں اور من چہ سختیں عذاب چہ برکیں، اگر اے چیزاں دیگ بلوٹی، اللہ پاک فرمانی، وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون، اللہ نیمگا چہ آن ہما معاملہ پیش کے کہ آنا گمان تک بھی آئی نہیں۔ یعنی تئی اے ظلم تو دنیا کنگا ہے، انو بیچارے اے جو لاپتہ افراد ہیں، شنی مردماں بیچارگ 10 10 سال، 5 5 سال، 2 2 سال چست کنگ بوتگاں، بیگواہ، نہ تو نزانے جیلاں ہاں، نہ تو نزانے زندگاں، نہ مرتگاں۔ انسان بیچار وقتی کہ وتی لاشا زوری دفن کن، قدرت خدا ءِ گپیں کہ آئی دل مطمئن بی۔ چیزی روچ گری، بلے پدا مطمئن بی، پدا انچو بیال بی کہ پدا آئی نام 50 برا گرگ بی، بی آئی ارسی بی نہیں۔ تو انسان فطرت ہیں۔ شروع گریت، رندا پدا آئی دیما تو ہمیں تذکراں بکن، پدا آرا ہچ پرواہ بی نہ بیو۔ چیا انسان انچیں یک نظامی۔ لیکن گندے یکے مردمے گار بوت تو آ نزان زندگیں کہ مرتا، نو اے سک گرانیں، اے تا زندگیں تکلیفی۔ یعنی مردم حقوق العباد ضائع کنگ اعلیٰ جو مقامیں، آ ہمیشیں کہ تو ای وڑ یکے گوں بکنے۔ حضرت یعقوب علیہ السلام وڑے مردمی کہ آئی چک وقتی گار بو، بالکل انچو بو، اللہ پاک فرمانی، فهو کظیم۔ کظیم ہما مردماں را گوشن کہ بالکل یک روچی یک گواروکی گپا ات، ہمیں آئی پت گاریں۔ گوشی منی مزنیں مات زمستان ءَ مطلب اشیں کہ ڈنا کے تو کاپرے چیرا وپسی، ما گوشاں ترا سردی جاں۔ گوشی باریں منی چکارا اودا کمبلش داتا نہ داتا۔ حالانکہ آ نزان باریں منی چک چون ایں، بلے یک آئی یک ذہنے کہ جیل بی۔ سمجھتے نا؟ نہ ورگی وا بزگ انچو، یعنی کہ بیچارہ قبل از وقت مخلوقانا ذلیل کتا۔ تو کم از کم بیا بگو کہ اے مردماں یا زندگاں یا نیاں۔ اے واللہ بلائیں ظلمے۔ تو اللہ پاک فرمانی، اے ظلم کنوک دنیا پورا بی دیاں، دنیا برابر دگہ ہمچو بی دیاں۔ اے درو یعنی قیامت ءِ سختیں عذاب ءَ چہ چھٹگے واسطہ اللہ پاک فرمانی، ایشانا ہما معاملہ پیش کیتے کہ ایشانی گمان بھی نہیں، مطلب ایشیں کہ ایشانی سجیں داتگی قبول کنگ نہ با۔ اے درو دیما آگی انت۔ شکرا بگرے کہ اللہ دو جہان کتگ انت۔ اے نہیں کہ انسان مو ختم، گڑا بزاں سک نہ وش ات۔ دو جہان انت۔ قیامت ءَ اے درو مظلوم انشاءاللہ گندن کہ اللہ پاک آنا اے ظلمانی کہ آنی سر کنگ بوتگ چی اللہ بدلہ دنت۔ خیر دنیا توکا تکلیف و ہستیں، لیکن اے نہیں کہ تو ناامید بے، اللہ ترا قیامت ءَ اے ظالما چی تئی بیرا گی ترا بہترین ایشی ثواب دنت، بہترین۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، وقتی کہ مظلوم قیامت روچا گندی کہ ظلم بدل آئی بوتا، گوشن کاش کہ مارا گوں کینچیاں برگ بوتی، مروچی مارا چون بدلہ ملگا، ہچ گاٹا سودا نہیں ات۔ مارا چدو گیش تکلیف دیگ بوتی۔ حکومت ذمہ داری کہ بازیابیں مردمانی حیالا بکن، ایشانی احتجاجا پورا کن، اے بیچارگانا بگوش کہ بھائی تئی مردم زندگیاں مرتا، کجائیں چونیں۔ اے چی کہ آ بزاں زندگی تڑپگا، اے کجے یعنی کہ حق و انصافی؟ ظلم ہے، واللہ ظلم ہے، خدا قسم ظلم ہے۔ ظلم ظالمارا روچے نہ روچے سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی اوں پرشتگیں۔